بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سۆيۈملۈك ئەزىز ۋەتەنداش قېرىنداشلار، بۈگۈن بىز سىلەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆيۈملۈك ئانىسى ئامىنە بىنت ۋەھبنىڭ ۋاپات بولغان جايىنى تونۇشتۇرۇپ ئۆتىمىز. مۇھاجىرەتتە ياشاۋاتقان ھەر بىر ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ئانىسىدىن، ئەڭ سۆيۈملۈك كىشىسىدىن ئايرىلىپ، نۇرغۇن مەنىۋى ئازابلارغا دۇچار بولاۋاتىمىز. شۇ ئاساستا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ ئانىسىنى يوقاتقان ھالەتتىكى پسىخىكىلىق ھالەتلىرىنى بىلىش، چۈشىنىش ئاساسىدا ئۆزىمىزگە بىر ئاز بىر تەسەللى تېپىشنى لايىق كۆردۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 5 ياشقا كىرگەن پەيتتە تائىپتا بەنى سەئد جەمەتىدە تەربىيەلىنىۋاتقان شۇ مەزگىللەردە تۇيۇقسىز جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كېلىش ئارقىلىق كۆكرەك يېرىلىش ۋەقەسى يۈز بېرىپ، قورقۇپ كەتكەن ھەلىمە سەئدىيە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئېلىپ، ئانىسى ئامىنەنىڭكى قېشىغا ئاپىرىپ ئەكېلىپ قويدى مەككىگە. بۇ ۋەقە بولۇپ بىر يىل جەريانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئانىسى ئامىنە مەدىنىگە ئېلىپ كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەينى ۋاقتىدا ئۆلۈپ كەتكەن دادىسى ئابدۇللانىڭكى قەبرىسى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى چوڭى تەرەپ تۇغقانلىرىنى كۆرسىتىپ تونۇشتۇرماقچى بولۇش نىيىتى بىلەن مەدىنىگە قاراپ يولغا چىقىدۇ. بۇ تىجامان مەككىدىن مەدىنىگە كېلىپ، ئەمدى مەككە بىلەن مەدىنىنىڭكى ئارىلىقى تەخمىنەن 400 كىلومېتىر، 450 كىلومېتىر يول مۇساپىسى ئەمدى. بۇ ئارىلىقتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە كەلدى. ئامىنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قولىنى تۇتۇپ، يۆتىلەپ تۇرۇپ، جېنىم بالام، ماۋۇ داداڭنىڭ قەبرىسى، ماۋۇ داداڭنىڭ قەبرىسى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دادىسىنىڭ قەبرىسىنى كۆرسەتكەن مەدىنىدە. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دادىسى ئابدۇللا مەلۇم بىر تىجارەت قىلىش نىيىتى بىلەن مەدىنىگە، مەدىنە تەرەپكە ئۆتۈپ، شۇ ئارىلىقتا مەدىنىدە كېسەل بولۇپ، مەدىنىدە ئۆلۈپ كەتكەن. چۈنكى ئابدۇللانىڭكى چوڭ ئانىسىنىڭ جەمەتى مەدىنىلىك بۇلار. ھەم پەيغەمبىرىمىزنىڭكى ئانىسى ئامىنەنىڭكى بۇ دادىسىغا قىلغان بىر ۋاپادارلىقى، بالىسىنى تەربىيەلەشتىكى دادىسىغا بولغان مېھىر-مۇھەببەتنى ئۆستۈرۈشتىكى بىر تەربىيە ئۇسۇلى بۇ. بۇ ئۆگىنىش تېگىشلىك بىر ئەھۋال. بۇ ئارىلىقتا بۇلار مەدىنىدە تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ھالەتنى تەسۋىرلەپ، مەن بەنى نەججار جەمەتىنىڭكى ئائىلە قورۇلىرىدا، كۆلچەكلىرىدە مەن سۇغا چۈشكەنتىم دەپ تەسۋىرلەيدۇ كېيىن. بۇلار مەدىنىدە ۋاقتى توشقاندىن كېيىن بۇلار مەككىگە قاراپ ماڭدى. پەيغەمبىرىمىز شۇ ۋاقىتتا 6 ياش، پەيغەمبىرىمىزنىڭ ئانىسى ئامىنە بار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بېقىپ چوڭ قىلغان ئامىنەنىڭكى خىزمەتچىسى ئۇممۇ ئەيمەن دېگەن ئايال بار. ھەبەش ئايال بۇ. بۇ ئۇسامەت ئىبن زەيدنىڭكى ئانىسى بولىدۇ. بۇلار مەدىنىدىن مەككىگە قاراپ كېتىۋېتىپ، مەككىگە 200 كىلومېتىر قالغان، يەنى مەدىنىدىن 150 كىلومېتىر ماڭغاننىڭ بىر چۆل، بىر باياۋان، ئەبۋا دەيدىغان بىر جىلغا بار. بۇ جىلغىغا كەلگەندە ئامىنە تۇيۇقسىز ئاغرىپ قالىدۇ. ئاغرىپ يىقىپ چۈشىدۇ. ئۇممۇ ئەيمەن بۇ ھالەتنى تەسۋىرلەپ كېلىپ، مەن ئامىنەنى كۆتۈرەپ، يۆلەپ ئولتۇردۇم دەيدۇ. ئامىنە پەيغەمبىرىمىزگە خىتاب قىلىپ، جېنىم بالام، مەيدىسىگە باغرىغا بېسىپ تۇرۇپ، جېنىم بالام، جېنىم ئوغلۇم، ھەرقانداق جانلىق ئۆلۈپ كېتىدۇ، ھەرقانداق يېڭى نەرسە چىرىپ يوقايدۇ، دېدى. بۇ نېمە دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا تەسەللى بېرىۋاتىدۇ. مەن ئەمدى كېتىپ قالدىم، ئەنسىرىمە، بۇ جاھان مۇشۇنداق جاھان، بالام، دەپ رەسۇلۇللاغا بىر تەسەللى بېرىۋاتىدۇ. شۇ ئارىلىقتا ئامىنە دۇنيادىن كەتتى. ئۇممۇ ئەيمەن پەيغەمبىرىمىزگە خىتاب قىلىپ، مۇھەممەد، مۇھەممەد، ماڭا ياردەم بەرگىن، ياردەم بەرگىن، ماڭا قەبرىنى كولاشقا ياردەم بەرگىن دەپ، ئىككىيلەن تەڭ قەبرىنى كولاپ، ئامىنە بىنتى ۋەھبنى بۇ يەرگە كۆمۈپ قويدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قاتتىق يىغلىغانلىقىنى كۆرگەن ئۇممۇ ئەيمەن، رەسۇلۇللانىڭ يۈزىنى قەبرىدىن ما تەرەپكە پۇرايمەن دەيدۇ. ماڭغىن كېتەيلى، ماڭغىن كېتەيلى دېسەم، پەيغەمبىرىمىز ئارقىسىغا قاراپ، قەبرىگە قاراپ، جېنىم ئانام، جېنىم ئانام، ئانام قېپ قالدى، ئانامنى ئېلىپ كېتەيلى دەپ قاتتىق ھۆركىرەپ يىغلاپ، يىغلاپ، يىغلاپ تۇردى. بولۇپ شۇ ماڭغانچە ئۇدۇل مەككىگە بېرىپ، ئۆزىنىڭ ئۆيىگە كىرمەي، ئابدۇلمۇتتەلىپنىڭ ئىشىكىنى قاققاندىن كېيىن، ئابدۇلمۇتتەلىپ پەيغەمبىرىمىزنىڭ چوڭ دادىسى ئەمدى چىقىپ، ئاناڭ قەنە؟ دېگەندىكىن پەيغەمبىرىمىز، مۇھەممەد ۋاقتى، ئەمدى پەيغەمبەر بولمىغان ۋاقتى. ئانام ئۆلۈپ كەتتى، ئۆلۈپ كەتتى دېگەندىكىن، ئابدۇلمۇتتەلىپ باغرىغا بېسىپ تۇرۇپ، جېنىم بالام، مەن جېنىم بالام، جېنىم بالام. سەن مېنىڭ ئوغلۇم، سەن مېنىڭ ئوغلۇم. يەنى بۇ يەردە، بۇ ئاناڭ ئۆلۈپ كەتكەن بولسا بولدى، مەن بار دېمەكچىدە بۇ. تەسەللى بېرىۋاتىدۇ. باغرىغا چىڭ قۇچاقلاپ باستى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېيىن پەيغەمبەر بولۇپ، مەدىنىگە ھىجرەت قىلىپ، نۇرغۇن ئۇرۇشلارنى قىلىپ، مەككە فەتھىسى بولغان ھىجرىيەنىڭ 8-يىلى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تا 6 ياش ۋاقتىدا مۇشۇ يەردە ئانىسىنى كۆمۈپ قويغان بولسا، پەيغەمبىرىمىزنىڭ بۇ تازا 60قا يېقىنلاشقان پەيتلىرى. ئۇنداقتا 50 يىلدىن ئارتۇق ۋاقىتتا بۇ ئەمدى. پەيغەمبىرىمىز مۇشۇ ئەبۋا دېگەن جىلغا ئەمدى، مۇشۇ جىلغىنىڭ بويىدا ساھابىلارنى توختىتىپ قويۇپ، بۇ ئەمدى مەككە فەتھىسىگە ماڭغان، ئۇرۇشقا ماڭغان ساھابىلار، توختاپ تۇرۇڭلار، توختاپ تۇرۇڭلار دەپ پەيغەمبىرىمىز بىر قەبرىنىڭ تۈۋىگە بېرىپ يىغلىدى. قاتتىق يىغلىدى دەيدۇ ئابدۇللا ئىبنى مەسئۇد ۋە باشقا ساھابىلار. ھەتتا رەسۇلۇللانىڭ يىغىسىدىن بىز قورقۇپ كەتتۇق. قاتتىق بىزمۇ يىغلاپ قورقۇپ كەتتۇق. ھەزرىتى ئۆمەر، يا رەسۇلاللا، بىزنى قاتتىق يىغلىتىۋەتلە، ئۆزلىرىمۇ قاتتىق يىغلىلا، قورقۇنچلۇق نېمە ئەھۋال يۈز بەردى دېگەندە، پەيغەمبىرىمىز ئۆمەرنىڭ قولىنى تۇتۇپ تۇرۇپ، ئۆمەر، قورقۇپ كەتتىڭلىمۇ؟ ئۆمەر، ھەئە، ھەئە، قايتا-قايتا دېيىۋەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما قارا، ماۋۇ مېنىڭ ئانامنىڭ قەبرىسى. ئانامنىڭ قەبرىسى. مەن پەرۋەردىگارىمدىن ئانامنىڭ قەبرىسىنى زىيارەت قىلىشنى سورىغانتىم، ئاللا ماڭا رۇخسەت بەردى، دەپ شۇنداق. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئانىسىز، دادىسىز، چوڭ دادىسىز، ھەتتا كېيىنكى مەزگىلدە يېتىمچىلىكنىڭكى ئەڭ ئېغىر باسقۇچلىرىنى باشىدىن ئۆتكەزگەن. ئالىملار دەيدۇ، يېتىمچىلىك تۆت باسقۇچقا بۆلۈنىدۇ. بۇنىڭ ئىچىدە ئەڭ ئېغىرى دادىسى، بالا ئانىسىنىڭ قورسىقىدىكى ۋاقتىدا ئۆلۈپ كەتكەن يېتىمچىلىك ئەڭ ئېغىر يېتىمچىلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ئېغىر يېتىمچىلىكنى باشىدىن ئۆتكەزگەن. مانا سىلەر كۆرۈۋاتقان بۇ قەبرە بۈگۈنكى كۈنلۈكتە پەيغەمبىرىمىزنىڭ شۇ ئانىسىنىڭكى قەبرىسى دېيىلىدۇ. بۇ ھازىرقى مەككە بىلەن مەدىنىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئەبۋا دەيدىغان كىچىك بىر يېزا بار. شۇ يېزىغا جايلاشقان. بۇ قەبرە بۇرۇنقى مەزگىلدە خېلى گۈمبەزلىك، بەلگىسى ياخشى، كۆرۈنەرلىك ئىدى. ئەمما يېقىنقى مەزگىلدە پاكىستان، ھىندىستان، مالايسىيا تەرەپلىرىدىن كەلگەن ھاجىلارنىڭكى بۇ يەرنى كۆپ تاۋاپ قىلىش تۈرتكىسىدە، بىر قىسىم كىشىلەر بۇ شىرك سەۋەب بولۇپ قالمىسۇن دەپ بۇ قەبرىنى چېقىپ تاشلاپ، ئىزىنى ئۆچۈرۈۋەتكەن. شۇڭلاشقا بۈگۈنكى كۈندە مۇشۇ قەبرە شۇ ئامىنەنىڭ قەبرىسىمۇ دېگەندە كىشىلەر تەرەددۇت قىلىپ تۇرۇۋالىدۇ. ئەمما ئامىنەنىڭ مۇش ئەبۋا دېگەن مۇش جىلغىدا، مۇش ئەتراپتا ئۆلۈپ كەتكەنلىكى بۇ شەك قىلىنمايدىغان ئايدىڭ مەسىلە. ئاللا ھەممىمىزنى ئانىمىزنىڭ باغرىدىن، مېھرىدىن مەھرۇم قويمىسۇن. ئاللا تائالا شۇ بىزنىڭ پىراقىمىزنى كۆيۈۋاتقان شۇ ئانىلىرىمىزنىڭ ھەممىسىنىڭ گۇناھلىرىنى ئاللا مەغپىرەت قىلسۇن. ئاللا شۇلارغا رەھمەت قىلسۇن. بىزنىڭ پىراقىمىزنى كۆيگەن شۇ ئانىمىزنىڭ قەلبلىرىمىزگە ئاللا داۋاملىق ئىمان نۇرىنى نېسىپ ئەتسۇن. بىزنىڭ پىراقىمىزدا پۇچىلانغان شۇلارنىڭ ئازابىغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى ئەڭ جەننەتنىڭ يۇقىرى دەرىجىلىرى بىلەن ئاللا مۇكاپاتلىسۇن. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.